هاڻي چند ڏينهن پهريان مان کي چيو ويو فضل الرحمان کو ڇوڙ دو مولانا کي ڇڏ نه ته تنهنجي مٿان غداري جا مقدما ڪنداسين نه ته توکي جيل ۾ بند ڪنداسين. مان انهن کي چيو هن جسم ۾ خالد محمود سومري جو خون آ، مان ڪٽجڻ سکيو آ، جهڪڻ ناهي سکيو. اڄ جي هن عظيم اجتماع مان به انهن کي پيغام ڏئي رهيو آهيان ته سنڌ سجاڳ ٿي چڪي آهي، سنڌ جي متبادل قوت ۽ قيادت جمعيت علماء اسلام آهي ۽ انشاء الله جمعيت جي پليٽ فارم تان هن سنڌ جي غريبن، مسڪينن، هارين، مزدورن کي به انهن جا حق ڏيارينداسين ته هن سنڌ کي به واڳن جي واٽن مان آزاد ڪرائينداسين. هنن بدبختن تائين پيغام پهچايو ته چند ٽڪي تي مولوي خريد ڪري توهان سمجهيو هو جمعيت ڪمزور ٿيندي، مولانا فضل الرحمان ڪمزور ٿيندو، اسرائيل جي حمايت ٿيندي، نه اسرائيل جي حمايت ٿيندي، نه فضل الرحمان ڪمزور ٿيندو، نه جمعيت ڪمزور ٿيندي. جيڪو مولوي جمعيت کي ڇڏي ڪري اسرائيل جي حمايت جي ڳالهه ڪندو، جمعيت جي سنڌ جا جيالا انهن مولوين جو انڊن ۽ ٽماٽن سان سنڌ ۾ استقبال ڪندا انشاء الله. نعري تڪبير امام.